أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والصلاه السلام تو السلام على سيد الأنبياء والمرسلين السلام تو السلام على من كان النبي محبت بھری صلوات السلام على حسن المسموم والا حسین الغریب غریبان کے بیٹھوں زیادہ انتظار نہیں رو رو کے میری سینا دی وین نے درد وچ میں خواب ڈٹھا روندے جندے کے نقصان ہوئے عام بچی نہیں وطن والے اپنے دور دی چھوٹی بتول ہے شام دا زندان بھران دے سامنے انج بیٹھی جی میں نمازی تشاؤں تے باندھے اکھاں اس پہ انترو کہ میری سائنا دی امین نے درد وچ میں خواب ڈٹھا ہے تے میں کنڈا سا عابد تعبیر تے ہاتھ چومے میں دے کئی واری رات رومن والا ویرے غریبان کے بیٹھے تھا سرچاو سترگلیو کھیروں کیا دی نیندر دے ویچا میں کو اینج چاہے تیجی میں مر گئی وی ہم شیرے غربت وے خودا پوچھ دائے پیو دیا او قاتلا تو کے تھوں دن دفان میں لکھواری آکھا میں تو کہیں دے پاس انا رت بیٹھ رہا ہوں میں ہزار دفعہ کھا جب اسے نو کر رہا ہوں رو رو کیا دیوین نے درد وچ میں کوئند چاہی تیجی میں مر گئی ہم شیرے ودا پوچھ دیں پیو دیاں قاتلا تو کے تھو دن دفان اسیر چلو جنہ ہائی کی تھی میں ستر ایک ہو رہا تھا کائی بہن کرے بھرا تے سوال تے بھرا پورا نہ کر سکے اس بھرا واسطے موت ہوں دی ممبر حسین دی عزت دی قسم کربلا تو کوفہ کوفہ تو شام جنہ آئے کی تھی نس آکھا میں بھکھیاں نس آکھا میں تسیاں 1400 سال ہو گیا اسے گلوں تائیں بازاراں گلیاں چروں دے ودیاں مٹی تے بائی کے شام دے دربار بھرا دادا من اب کیا دی رہی ہے سجاد بھرا میں تھا کبھائیاں تیرے نوار کو کتنی دیرے پوچھ ظالمتوں تیرے مذہب بچ ماتا مجھے دے میں باہ ونیا میرے درد کریں دن پہ رو کے سیدہ دائینا مجھا تقسیم پہ تھی دے تیرے پیو دے قاتل دھیرے اجا لوٹ کاربال دی پیش تھی سی تیری پیشی کون بوندے
بطول دیاں دیاں تو انو کہیں دا محتاج نہ بنا میں ایک ستر غربان دی پڑھ کے باوی رندے حوالے ممبر حق کے دعا کرے سنتو سا ہائی کی تھی غیرت دا سلطان رت رو کے فرمیندہ پہ دو چیزیں نے میری داڑی دا رنگ سفید کی تھی ایک شام دے بزاراں ایک بھین دے لکھے سوالاں نس آکھا بھوکھیاں نس آکھا تسیاں ہر منزل تے براد زیور چون کے ہی کگل پچھیس کسے کلو پچھیاں کہ بابے نو دفن کیتا یا کوئی نہ کہیں اکبر دے لاش دفنائیے یا کوئی نہ رد ود کو صابین کوئی جو گزر سی تیرے بابے نو اللہ راسی سمجھ کے دفن کر چھوڑے سی زندان او ملے جندی چھت کوئی نہیں تو سہائی کی تھی اللہ گوائے جی زندان چال محمد کافلہ کہے دو کہ تھے سب تھے بٹھویں دا بسے رہا جد آلیہ دا پہلا کدہ مندر ہے توڑے حیوانہ دینا دن اے جا چھوڑو ہو آگی جد سورج آیا کی تھا ہر ممبر تے آدھرانہ سرومن دا پتہ دے مقبر چلگنائی جد بغیر سر دے لاش اٹھی سی ہولے ہولے آواز آسی ہولے پچھائے میں دیا بیڑا دے گل کے نروں درے تو سا غریبان کی آئے کی تھی مقدم انزاکر پڑھ دین صبح ہویا تے پکشی اڑ پوینا پکشی اڑ دے وے کہ بھائی جن اللہ گوائے براد سامنے ابا ویرے پکشی کن پہویں دین پین اپنی روزی دی تلاش تھی سارا دی عزت آلیوں بابے دی غربت نو رو گیا چاہتا سوئی اللہ گوائے جدن دیگر ڈھال ونیا تے پکشی وال پوینا جڑا بندہ ہونتا ہی آئے نہیں کر سکا سار چوائے پکشی وال دے وے کہ حسین دی بڑھڑی دی جنہا آئے کی تھی میں نے سوچ کے رسول جعفری صاحب اللہ کا آئے بھائی شاید ترائی یا چار سال دے بچے ہوں دے نیجے ضعیف ہوں دے براند سامنے نکے نکے ہاتھ بان کے آکھے ویرہ دو تو اس سے جو بہن اوکے سوال کرے دی پر تیرے بغیر میں نے ریا کون ہے بہن پچھ دیئے پکھی ہون کے ان پہ بہن دے سیدہ دے اپنے گران لے پاس ہے گران دنا سون کے طرف کی اٹھیا دی سجا کئے ملک دا کوئی کہہ دی شام اچھ کہیں دو کہ آوے کیا وطن تے والویں دا یہی تھا ہی مروے دا سیدہ دے ہار کہیں والنے تری قبر شام بڑھنی ہے کیڑا بندہ جڑا حسین دی غربت تے آئے نہیں کہا جڑا غریب آن کے بیٹھوا دیئے تیڑا کلام اللہ دا کلام ہے میں نے پاک لگے میں وطن تے نہیں والنا بین ہی کا گل پچھ دیئے جڑا اتھا مرے انہوں کی تھا دفنے دے سیدہ دے شریعت دے مسئلہ جڑا نیڑے قبرستان ہویا دی ایک باکر دے لاکھونی ایوی دے شریعت دے مسئلہ جو میت امان چا رکھی وے سیدہ دے امان جو رکھا دے کرا گیا دی کدی تے تیرے زیور لائے وے سن ملسن اترائے مامل دے لاکھی تہائے کریں ایک مامل ود چمنگی اس سے جو میرا میت چا رکھے نال مڑی یمڑی کو جو بلا ہوئے میں بھائنوں کے منت کرینی میں یوں اتھا بسم اللہ کرم بطول دیاں دیاں تو مکین دا موتاج بچے ہی بین کر کے رون دے پھون 1400 سال ہو گئے کہیں اکھی نال لٹھا جو کی میں اجڑن بین بیرا اسگر دا گل چمسا چار سوال کی تس وہ سوال سنو باوی رون دے حوالے ممبر حال گئی شام دی نگری بتا کہیں دے پاس نال رت بیٹھا رون دے ہوئے آخری ازادار تا یہ آئین کی تی دکھ لگ سی سنے روے میں سلام کرے سا عزت علی دی کے سمادی سجاد ہائے کرے سے تو ہائے دے جن میں سے میں نے پس دیکھو عزت علی دی قسم میرا پہلا سوال جدہ دنیا تو ترونیا یزید تو کفر نہ منگے غیور پہ ہو دی دی آئی دیوار نال متھا لا کیا دے جی میں آکھا یوں ہے کرے سا سادے ویڑے دی چھوٹی بطول اگلا وین ہے سجاد میری جکی جاتے قبر بنا ہوئے سیدہ دے جکی جاتے قبر کیوں بنا ہوا رو کیا دی جدہ بارش آسینہ زیادہ پڑھنا ذاکرین توڑے دل دا دردے توڑی دعائے میری کوئی ذاکرین جیدہ بارش آسین بارش دا پانی میری کپرتے آسین میں نے تسکین مل سکی میں تصحفیو دے دیا سجاند ویر میرا تریجہ سوال زیور لے ونی تے وطن تے والونی میری بہن سلام رے میں اکھے چھوٹی بہن آ دیئے یہ تری چنگی قسمت آئی تو وطن تے رہے گا جی میں مابے نو تیرہ ضربن آل مریندہ میں لٹھائے جی میں اکبر دسینے چو برچی لگ دی میں لٹھی جی میں یارہ دی رات میں گزاری یہ سمجھنا یہ ہے جی میں اٹھا دے سرانے بڑھا کے میں سمجھ رہی ہوں میرا آخری سوال میری زندگی موقع ہے میں نو بابا ملا سیدہ دے ایک وعدہ میرے نال کرتے نو بابا ملا وہ وقت روز سے نہیں
آدھی تیرے امامان دی قسمیں اے جائی چپ کرے سا تو بولے سے میں نہ بولے سا تو آنکھ سے سکینہ اکھی کھول کل رات میں بابے کھول پر ہوئے بسم اللہ کرنا تارا حاکین یہ بندے اتھے روندے نہیں اتھے آمدے نہیں جتھے ستھر دے وارس نوہن آج ہی رات بیٹھا روندے آدھا انجے روج میں یارہ دی گھڑ دی دی گر ساڑی چوہے چھوڑنے گی جتنے روندے پہن مالک اس وقت تک کوئی مرد مستور موت نہ ویکھے جب تک وہ نگری نہ بکھاوے جتھے آدھی رہی زمین اچھیوں میں بھراد سجدہ ویکھنے بین نو چاہ کے بس وہیں نے نیڑے آگیا بین نو چاہ کے خفی دی جھولی سمائیس دو میں پیو پو دربار چاہے پہلے قدم دربار دے اندر آئے دربار حلے ہے سیدہ دے او کمینہ میرا اکبر مرادہ میں چھپ رہے ہیں میرے قاسم دے سیر تروڑنی میں چھپ رہے ہیں یار اندھی رات میں تو نہیں بھول دی میرے پردہ دار بھولائے نہیں تائیں کیسے سمجھے آج میں تینوں کھول کے رسی منیا جو میں تیرا قیدی نہیں میں ہوں دی رضا چاہے دا سپاہیوں نہ دے پچھو کی منگ دے جو میں آج پیا بولین دے اگر کدھی نہیں بولیا سیدہ دے میں تیرے کل کی منگنا جی امام ہو کے تینوں حکم دے میں نہیں میں نے بابے دا سار دے میری بہن چپ نہیں کرے دی بطن علیہ سار چوائے انہا سار چاہے تیرے امام جولی پھلائیے تو راہ میرا کربلا دا تسا بابا بابا انہا نو کیڑا پتا جے رام نال تینوں چاہیے آدھن تیرا ایک وال ترٹ پویا تیری ماں سارا سارا دن بھائی کروے عزیزت علیہ مدد تو بعد مجبور ہتھا تے آئے اس پیوں دا سار سجا کیویں پہلی بدی گئی پہلے نالو زیادہ رات ودی وین کر کے دا بابا ڈھل دی دی گر ڈاؤں انہوں اکبر چاونا سوکھا ہے ماما نال کدی اس بازار شام دے لوگ ہس دے آئے نہ دے آئے جنہوں ٹرن دا جا نہیں آن دا یا اکبر دے پلن علی مائے تو سائے کیتی سیدہ دے سجا باکر دی کیویں ہو دی نب دی بسم اللہ دے ختم دا سواب ہوئے میرے استاد بابا عرصن شاہ بکھرا لینو او پڑھ دے ہو دے آئے نا دے بابا لنگنے بوئے سی تیری دھی چوپ نہیں کرے دی سیدہ دے میں نو زندہ نے چلائے وانج میں دین لین پیانا دروازے تے آؤ کھڑائے وائن ماما بہنا دے حصے دائے اکل مار گیا دے میری بیڑنو اکھو بابا ملن آئے چاچا سنی اللہ گوائے حق بندائے سدے ونیاں جدے بابے دا سر رائے سدے ٹریے جدے ماں وکھری پیروں دیئے اممہ مجھے متھے تے ماں دی پتی بان مینو آسا دے میں بڑھڑی ہو گئی آج مدت بعد مینو بابا ملن آئے تیرے مذہب اچھ ماتم جیزے آدھی سجیا دے ایک منٹ روک وانج میں بابے دے ادھار لہاونین میں مٹی تے سمدیا میں بابے دا بستر بنے دیا چیڑا بندے جندی آئے نہ نکل سیا دیا دے اے میں نو مسافر بابے دا سار چاچا سائن پہلا وین کی تس بابے وقت وقت دی گالے جدا مدین وسدے آزے تو سفر تو والدہ ہوئے آدھا ہوئے تھاک بیا میرے سینے تزم بابا اکبر دی جوانی دا واسطہ یکھی کول تیری تھگاوٹ دور ہوئے دی آئی وقت بدل گئے نا آج میں تھاک پیا بسم اللہ کرنا پبندی تک ہوئی جو آئے جو مکان واسطے ہو اگلا وین آیا بابا دھی بڑڑی ہو گئی ہے اگلا وین آیا بابا میں نے یتیم کہہ کی تے چڑا بندہ جنہی ہائے نہ نکل سی اگلا وین آیا بابا تیڑا قاتل منگیا میں لہا دے والا انج سب سکتی ہیں شبیر فرمایا میرے بعد کیویں نکدی رہی ہے بزرگ پڑھ دیا اندھی آدھی ہے اکھاں کھول رکھ سار گواہ ندھی تیری دے تیجڑے شامیاں ظلم کمائے پہلے دور لائے دے رومن ہے نا بسم اللہ کے نمائے ہزار دفعہ کھاں رو رو کیا دیا بابا کیا دسا رکھ سار گواہ ندھی تیری دے تیجڑے شامیاں ظلم کمائے پہلے دور لائے دے وات
تے چادر لٹیاں پیچھے آن خیام جلائے جنہ بندیا ہے کیتی ادیدی پوچھ دی ای تینوں مسلمان پانی پلایا یا کوئی نہ سونی عبادت کیتی نے اللہ گواہ سیداں دے بچڑا بابا تسما رہی تس دا سن کے زمین تے جھڑیے ور نہیں اٹھی رباب حقل ماری سجاد جلدی میرے سیدہ نال سانگ موگ گل رونا بیٹھایا دے نہیں بھلدا تیرا شام دے زلان چرول کے مرون مرحبا مت اگر دے پاس نا رات بیٹھ بسم اللہ کرا دے نہیں بھلد جوانی مانے ماں پیو نو نصیب ہوئے آدے نہیں بھلدا تیرا شام دے زلان چرول کے مرون باقی راج جمعہ دنی ونج مسجد دروازے تے ونج بوئے جیڑے نمازی نکلے ناکھن جلدی آؤ میری پھوپھی مار گئی ہے جنہ بنیا ہون تائی ہائے نہیں کی تھی اللہ گواہ ہے چاچا زائیں باقر دا من پیندہ ہی لوگا دے آئین ساڑے کول وقت کوئی نہیں روندو یا واپس واللہ یادہ کوئی جو نہیں آدھا ہی نیتا جیوے دا دے ایلی اسگر جایا شام دے لوگ ہس دے آئین تے رو رو کے سیادہ دھائی میں کون لوگ سجادہ چاہی آدھائی گھڑی نہیں جنازہ ہے تائی ہاتھ نال بسم اللہ کرا بطول لیے دیا تو انہوں قیدہ موتا جنا بڑا میں نے گھڑی بسم اللہ کرا واسطہ کیوں رہے دوائیں مسافر میں وہ مدینہ دا میں تھے اتنی غریبی ہے کفن دی جا مسوم بسم اللہ کرا آگئی پردے دے اندر دید مکان جلے دید پیو دا مقدر بے کیا چاہیں دی پیو نو ملنائی تا پیو دی موک گئی آج پیو دی نو ملنائی دید موک گئی بستر تری تری حاج دا زامنہ جنیتی بیٹھے کلا نو سی وطن آلو اللہ جانے آسمان ڈٹھا کیوں نہ زمین ختم کیوں نہ تھائی باکر دے باب شام دی انگلیاں چکیڑا وین کیتا ہے کوئی کہ دیجے مارونے اندھے زیور لہائے ویدن میں رسیانا شرم وہ کرے جیدہ نقصان نہیں ہویا بسم اللہ کرا کوئی قیدی ماتم جائد ہے کوئی قیدیجے مارونے اندھے زیور لہائے ویدن میں رسیانا بسم اللہ کرنا میں ہزار دفعہ کھچا چا سائیں کھٹی کھٹائی قبر ملی پہلے پہلے دو ہاتھ آئینا وردے میں تیرا بابا حسائینا واتواز یہ میت مینوں دے اللہ گواہے میری سائن دا میت کام گیا سجاد رات رو وردہ واسطہ ہی سارے جو آئین چاچا غازی نہیں آیا پاسے نالو آواز آئی آیا کھڑا میں دے بازو ہو میں نا تیرا کوئی پتھر دا دے لے وقت آواز آئی محلی اکباری آگیا بین دا میت لہا کیا دے آئی تھکی ہوئی شام دے سفر آدھی تین یکام سین بھائن نو چاوین زخام دکھین حوصلے نال بسم اللہ کرا معصوم آدھے ہاتھ نال آرام دے سیدہ دے رئیے پتھار جلین دی بازار آوے بسم اللہ کرا میں ہزار دفعہ کھا جڑا بندہ ہون تائی آئے نہیں کر سکیا سنچا کوئی ایسا گھر نہیں جن موت نہ روائے ہوئے اپنے ہتھ نال دفن کیتی بیٹھو سجاد چھوٹی جائی قبر بنائی ہے ممبر دی قسم میں قبر بنا کے باکر دے باب قبر دا نشان مٹایا ہے باکر دے بابا مجی پھپھی دی قبر دا نشان کیوں مٹایا ہے سیدہ دے متانے زیلائے کے آ جاوے نا تے آئے شام دے کول بدکارے علی اصغر پوت رائی